سلام تعني حبلي زي خبركم من فتوات انتقطات مدب سابوعين تايمس لمون كم تلموده نسع زحرنا جم صرتن اوان ونزول لهم زينات تحزنا لكم مسئلة ننسنا مكتالكم نعدمه فلما عندنا تحطم نباخم كنابل أبزق النايات بوغان تقرأي كبير قطع وليدو الزغان قد وصانا بيت مخر فيدريشن إيتوبيا عامل كيتو لما عنتي حدش سبر زينات السامعين لهم بايتا جيتاچو ردا زمرح ودب سمرتن ودب ولدو تقرأي ناتو قداي نابيت فرد وسيدا من بارم ذكر انتخوان أبز قداي بيت فردي اتوسانك قادت ازاز محاو تتغيسو لهم مز قداي تتحيزقن بوغن تقرأي كالي ملك تقوم وتلعيلو لهم مختلا بومبر ودب هزبا ويان حرنا تقرأي ايتا اماني الاسفهم أبز قداي كبيد ستاف حالة تقوم واسمعم له بزرزر كناس معكم بخالي وغن اب كتماشرة كبيرنا يتقوم وسلام وصرف اندات خايديركم أبز قداي ون زرزر حبريتا كنا كفلكم هنا بخالي وجن أمانجو تجرين إثيوبيان كوينات أنت تولعه إثيوبيا أي تترفن قبل أي تأماني الأسفة بتمساسال زحلة فوري توكنا اسمعكم هنا لايك كومنت شير سبسكرايب مقارك الزنقو ببزلخمو سنة صانحيتم صباحنا كايدو سلام او سلفي نتكون تبخيلو بمنجست فيدرال تاوج زلو صره حزب تግራይ ዝኮነ አዋጅ ቀይሕ መስመር ምዃኑ ንምግላጽ እምበር ኣይንቀበሉን ማል ጥራሕ ይኾነን ክብሉ ዋና አማሓዳሪ ዞባ ሰሜን ምዕራብ ትግራይ ኣይተወልደ ብርሃን ገብረ ጻድቀ ገሊጾምሎም እቲ ዝካየድ ሰላማዊ ሰልፊ ብሙሉእ ድሌትን ድፍኢትን ሕብረተሰብ ዝተበገሰ ከም ዝኾነ ዝሓበሩ ኣይተወልደ ብርሃን ነዚ መሰረት ገይሩ ኣብ መላእ ትግራይ እቲ ሰልፊ ክካየድ ብዝተጸውዐ መሰረት ሰልፊ ንምክያድ እኹል ምድላው كم استجبر عرقة يصبلهم. أتين بيت مخر فيدريشن أمخنيو مرجع بورد إثيوبيا قبل على الجزء تجري زعوجه صار كل كبر من النت تجري زخونة أي تبت كي يعرون مخنانون ويخعن مقبلون طرح كم زي خونة زتكس أم حدارم قبل على كبر من النت تجري زت عوجه كل عراري كبلون بترين عفهم لهم. نزيه نمخنان زكاة سلام وسلف دمام عب زحلو يحلو كله تجري بحد خوينه كخونة يجيب أخلو تسوي عملهم. نزيه صراحة حد النت من النت حزب تجري عمل كيتم بمنجست فيدرال كونه تبخيلو زتوسنه وسنه نمقلبات زكايدو وسلام او سلفي نمت نقاف زفتنو تجارو انتحالهم دما نخبرن مننت تجرين حزب تجرين مخاد سل زخونه كاب تكبارم قطبو كأدبو كم تجبا ملقتم حلفهم لهم كاب كم زعينات مخات حزب تجري زحنشش تكبار تقطبهم جزعات تجرين تمزابلتن ناب بعلوان نومه مربتهم كملسو مس حزبهم كوينم دمصوم كسمو دما بزقات من نصوع قبل تغيسلهم اب زوبا سمين معراب تግራይ ናይ ዝርከባ ወረዳታትን ከተማታትን ነበርቲ ዝኾኑ ሰብዋና ተሽከርከርቲ قبل 19 ለካቲት 2018 ዓመተ ምህረት በአቆጻጽራ ገዝ ጀሚሮም ናይ ተሽከርከርቲ ሰላማዊ ሰልፊ የካይዱ ከም ዘለውን እቶም ወና ማሕዳሪ ሓቢሮም ኣለዎም እቲ ጽባሕ ዝካየድ ሰልፊ ሰላማዊ ሰልፊ ድማ ምስ አማሕደርቲ ዝምልከቶም አካላት ዞባ ምዕራብ ትግራይ ብምረዳም ኩሉም ማሕበረሰብ ዝሳተፈሉ ክኸውን ምስ አካላት ጸጥታ ኾነ ምስ ኩሎም ዝምልከቶም አካላት كل عينة مدلاون مردان كم زتجبر عيتولد برهان جبر صادق مس 104.4 الراديو اف ام مقالب زنبرم صادحين تقيسوا بالله أزي كم زلون دخلوا فتوى تقاتلتنا عب زوبا سمين معراب تجري كتماتاتن رباقونان شرون راس اللاسن سلفي تشكركرتن رات خايديركم اتسلفي أكالت الصباح منجستي إثيوبيا بتكالاتو أبيلو وسينين زبلو وسان زقوم هزبا وسلامة وسلف قوينو لو مدحر كترون عب زي تفلالي كتماتات قلص المخوانو تقاليسلوم اتوم سلفينياتات وسان منجستي إثيوبيا مقلصلتا جونوسايد حزب تجري كبلو زتقسن تخونو محزنة تجري الامحران بوديت جونوسايدرات أينا عن زبلون كالوت الصحفات بمحز عبيتي قدناتات اتن كتما بمزوار تقامتاتهم انداسمو يركبون أزي كم زلون دخلوا مقتل بومبر ودف حزب ويان حرنا تجرين مقتل بريزيدنت كزيو من محدار تجري أي تعاماني الأصفام منجست إثيوبيا نوع السلام بريتوريا يتحس كم زلوا بمقلص حيلتات مكل خالف فيدرال كوينات النمجمار في سكانات الصبايا ناب تجري جزو يسقع له كبد متقاسو بي بي سي حبيرو توع السلام بريتوريا داغم كتنس زلوا تخلو تحت مخانو زحب رأي تعاماني الأصفام داغم هنا بججت مس إثيوبيا زئتو انت خوينو إثيوبيا مفراس عدل كم زلوا
ዘለዋን ንዞባዊ ዘይመረጋ ዝበዓሰ ከም ዝኾነ ብምጥቃስ ንትግራይ ክዕንዋ ከም ዝኽእል ድማ ወሲኹ ይሕብር ስለዝኾነ እቲ ኣብ መንጎ ኢትዮጵያን ሓይልታት ትግራይን ካብ 2020 እስካዕ 2022 ዝተኻየደ ደማዊ ኩናት ዘብቅዕ ውዕል ሰላም ንምውሓስ ማሕበረሰብ ዓለም ኢዱ ክእቱ ኣተሓሳሲቦም ኣለዉ ሃገራዊ ቦርድ መረፃ ኢትዮጵያ ካብ ቤት ምክሪ ፌደሬሽን ብዝተዋሃቦ መምርሒ መሰረት ንክልላት ትግራይን ኣምሓራን ዘሰሓቡ ወረዳታት ካብ ተቀድሚ ሕዚ 5 ግዜ ኣብ ትሕቲ ትግራይ ኮይነን መረፃ ዘካየድኦ ክወፃእ ብምግባር ዝተመሓላለፈ ውሳነ ንዝነበረ ወጥሪ ኣኽሪርዎ ከም ዝርከብ ድማ ቢቢሲ ኣብ ፀብፃቡ ይጠቅስ እቲ መረፃ ሰነ 1 2026 ብኣቆፃፅራ ምዕራባውያን 24 ጉንበት 2018 ዓ.ም ብኣቆፃፅራ ገዝ ከም ዝካየድ ዘዘኻኸረ ቢቢሲ ሕወሓት ነቲ ውሳነ ዝቃወም ሰላማዊ ሰልፊ ንምክያድ ድማ ንፅባሕ መደብ ከም ዝሓዘ ቢቢሲ ኣብ ፀብፃቡ ኣዘኻኺሩሎ እዚ እናወሰኸ ዝኸድ ዘሎ ፖለቲካዊ ወጥሪ ናብ ምውላዕ ኩናት ከይዓርግ ስጋት ፈጢሩ ከም ዝርከብ እውን ቢቢሲ ወሲኹ ሓቢሩሎ ስርዓት ብልጽግና በቲ ብቦርድ መረፃ ኢትዮጵያ ካብ ቤት ምክሪ ፌደሬሽን ተወሲኑ ብዝብል ንዝተመሓላለፈ መግለፂ ኣመልኪቱ ነዚ ጉዳይ ንዘምፀሉ ሓደጋታት ኣብ ግምት ብምእታው ሓድሽ ፀዋታ ሒዙ ዝመፀ ይመስል ከምና ኣይተ ጌታቸው ረዳ ዝመርሕዎ ፖለቲካዊ ውድብ ስምረትን ውድብ ወለዶ ትግራይ ነቲ ጉዳይ ናብ ቤት ፍርዲ ምውሳዶም ዝዝከር እንትኸውን እዚ ጉዳይ ኣመልኪቱ እቲ ቤት ፍርዲ ዝወሰነ ውሳነ ድማ ሎማዓንቲ ብመልክዕ ሰበር ዜና ኣዘራራቢ ኮይኑ ወፂሉ ቤት ፍርዲ ነቲ ብቦርድ መረፃ ኢትዮጵያ ዝተዋሃበ ብሕታዊ ውሳነ ክእገድ ከም ዝወሰነ ኣይተ ጌታቸው ረዳ እንከይተረፈ ኣብ ዕላው ናይ ፌስቡክ ገጹ ዝጠቅዖ ጽሑፍ የመላኽት ብርግጽ ግን እዚ ፀዋታ እዚ እንታይ ዕላማ ዝሓዘለ ዝብል ሓሳባት እንዳተንጸባረቀ ይርከብ ስርዓት ብልጽግና ኣብዚ ጉዳይ ዝሕለፈ ውሳነን ሕዚ ከዓ ብሽም ቤት ፍርዲ ዳግም ኢዱ ክስሕብ ዝፍትነሉ ዘሎ መንገዲ ዕላምኡ እንታይ ዝብል ሕቶታት እንዳበገሰ ይርከብ ብፍላይ ድማ ኣብ መንጎ ህዝብታት ትግራይን ኣምሓራን ኣፈላላይ ዘርኢኻ ወጥረ ንምንጋስ ዝዓለመ ክኸውን ከም ዝኽእልን ብዙሓት ግምቶም እንዳንጸባረቁ ይርከቡ ኣብዚ ጉዳይ ኣመልኪቶም ናይ ተቃውሞ ድምፂ ካብ ዘስምዑ ኣመራርሓ ፖለቲካዊ ውድብ ሳልሳይ ወያነ ትግራይ ዝኾነ እቲ ሓደ ኣሉላ ሓይሉ ነጋ እንትኸውን ጉዳይ ግዝኣት ትግራይ ናብ ቤት ፍርዲ ምውሳድ ኣዝዩ ሓደገኛ ክብል ይጠቅስ እቲ ውሳነ እገደ ተነቢሩ ዝብል ዘለውን ቀልዲ ክብል ዝጠቅስ እቲ ኣመራርሓ ብቅጽበት እንታይ ከይግበር እዩ ተፈሪሑ ክብል እውን ብሕቶ መልክዕ ጽሑፍ ይቅጽል ቀሊል ተዝኸውን ነይሩ መረፃ ቦርድ ኢትዮጵያ ኣብ ትግራይ መረፃ ዝግበረሉ ኩነታት እንደምፈጠር ነይሩ ክብል ዝሓትት እቲ ኣመራርሓ ኣብ መሬት ዘሎ ግን ንሱ ኣይኮነን ክብል እውን የነጽር ብስሩ ነዚ ጉዳይ በዓልና ኮይኑ ክከራኸር ውክልና ዝተዋሃቦ ወይ ከዓ ዘለዎ ኣካል መን እዩ ክብል እውን ሕቶ ያልዕል ቤት ምክሪ ዘይብላ ትግራይ ብዛዕባ ምልዋጥ ቅርፂ ትግራይ ክውስን ህዝባዊ ውክልና ዘለዎ ኣካል ከመን እዩ ዝብል ሕቶ እውን ይቕጽል እቲ ሓቂ ግና ከምቲ ትማል ክበሃል ዝውዓለ እንከይኮነስ ነዝወሰነ ኣካል ኣብ ቅዋሙ ከም ዝጸንዐ ዘርኢ ቁልጭ ኣቢሉ ዘመላኽት ጉዳይ ክብል ኣይተ ኣሉላ ሓይሉ ነጋ ኣብ ዝዘርግሖ ጽሑፍ ይጠቅስ ካብዚ ብተወሳኺ ምክትል ኣቦ ወንበር ውድብ ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይን ምክትል ፕሬዚደንት ግዜያዊ ምምሕዳር ትግራይ ዝኾነ ኣይተ ኣማኑኤል ኣሰፋ እውን ኣብዚ ጉዳይ ኣብ ዕላው ፌስቡክ ገጹ ጽሑፍ ይዘርግሕ ዓበይቲ ብሄራዊ ጉዳያት ትግራይ ብሻጥርን ድራማን ናብ ቢሮክራሲን ቤት ፍርድን እናወሰድካ ናብ ዋጋ ዕዳጋ ምውራድ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዘስዕቦ ቀጻሊ መዘዝ ከቢድ ክብል ዝገልጽ ኣይተ ኣማኑኤል ኣሰፋ ሉዓላውነት ትግራይ ጉዳይ ቤት ፍርዲ ኢትዮጵያ ኣይኮነን ሉዓላውነት ትግራይ ጉዳይ ዋጋ ዕዳጋ ኣይኮነን ሉዓላውነት ትግራይ ጉዳይ ሪፈረንደም ኣይኮነን ሉዓላውነት ትግራይ ጉዳይ ድራማን ሻጥርን ኣይኮነን ክብል ኣይተ ኣማኑኤል ኣሰፋ ኣብ ዝዘርግሖ ሓፂር ጽሑፍ ንጹር ገይሩሎም